سائين منهنجو نالو عبدالحق آ، پاڻ سومرو آهيان ڀانڊي قبي جو. سائين مسئلو اهو آ ته اسان غريب ماڻهو آهيون. غريب ماڻهو اسان چندو ڪري جڳهه ٺهرائي آ. مسڪين ماڻهو توکئون ماکئون ڪجهه پنهنجي مزوري محنت ڪئي سي ڪجهه مٽن مائٽن کان وتاسي دوستن دڙين کان وتاسي اسان اها جڳهه ٺهرائي سي. ان کان پوء اسان ٻه ٽي ٻڪن جا ڪن ٻاهر ڳنڍير هوندو هو، مان ڪندو هوم. ان تي مون کي چيائين ته ڳنڍير نه چار. مان چيم ڀاء پاڻ ۾ آهيون، ڳنڍير زمين توسان ڀائيواري آ. راشد سومرو سائين، روشن علي سومري جو، روشن علي سومري جو، ان تي هي اسان سان معنيٰ چوندو آيو اسان کي ته مان توهان سان وڙهندس، مان وڙهندس توهان سان، مان چيم ڀاء پاڻ ۾ آهيون تون ڇو وڙهندين؟ ها پاڻ ۾ آهيون ڇو وڙهندين؟ آخرڪار هن پنهنجي اها ڪري ڏيکاري اسان سان وڙهيو، اسان صبح جي ٽائيم هجي وڙهيو منهنجي پٽ کي ڇري پيو هڻي پيٽ ۾، اها ڇري منهنجي پٽ هٿ وڌس، ان منهنجي ڇوڪري جو هٿ به ڪٽجي پيو. پوء تنهن کان پوء اسان رتيري ٿاڻي تي آياسي. اسان کي ڊي ايس پي صاحب ملان مليو، جنهن کي منهنجي پٽ جي رت رتي ڀانڊي قبي کان وٺي رتيري تائين ڳڙندي آئي. اسان اتي ڊي ايس پي صاحب کي ڏيکاريو، هي اسان سان ظلم آهي، اسان جي مٿان فير به ڪيا اٿئين، هي اسان سان ظلم آ. ڊي ايس پي صاحب چيو مون کي ايمرجنسي آهي مان هاڻي پاڻ هلان ٻڌي اچي. ٺيڪ آهي ڀاء سڀاڻي سڀاڻي تي وري رات جو اسان شام جو ڊي ايس پي لاء مليا رهياسي ڊي ايس پي چيو ڀاء سڀاڻي مان ٻڌندومانس. اسان موٽي وياسي بابا اسان کي تون ڳالهيون ڪرائي ڏي. اسان موٽي وياسي ته سومهاڻي جو ٽائيم ٿي ويو نماز جو. اسان پيء پٽ نماز تي وڃون پيا. ها جي اڳ ۾ اسان جي مطلب هن ننڍڙيء کي ۽ هن کي ڌڪ هنئي. هن ننڍڙيء ڪري اسان جا شاهد آهن پاڙي جا. ننڍيء کي پسٽل کڻي ڪڍ پيو. هيء ويچاري ٻنيء ڏي ڀڳي. معصوم ٻار هو پر جي هن معصوم ٻار جو هيانء ڦاٽي پئي ها اسان لاء ڇا بچي ها سائين ڪجهه به نه بچي ها. تنهن کان پوء اسان جو ڇيلو هو ٻي ڇيلي هئي ان کي ڌڪ هنيا اٿئين باقاعدي دنيا ٺھيا آهن اسان جا پاڙي جا چڱا مٿا سڀ شاهد آهن اسان جا شاهدين جا ته اها بلڪل بي جائزي آ تنهن کان پوء هن اسان جي مٿان پسٽل کڻي هي هيوي ٿيو فائر ڪيائين اسان جي مٿان ته مان توهان کي ته نه ڇڏيندم لڏيو هتي ئي هتان لڏيو نه ته ماريندومانو پوء اسان غريب ماڻهو پٽ منهنجو هڪڙو هو پوء مان پٽ کي چيم بابا ٺيڪ آ لڏيون ٿا پيا هلي پئون ٿا حڪومت ۾ الله اسان جي مدد ڪندو اچي حڪومت ۾ پيا هن مهل تائين ڪو عمل ناهي سائين عبدالعزيز به فون ڪئي هئي ايڇ ايڇ ايس صاحب ڏي سو ايڇ ايڇ ايس صاحب به عمل هن مهل تائين ڪونه ڪيو آ سائين قبضو ڪيائين جاء تي ني اسان کي پسٽل جا فير هڻي ڪڍيائين ٻاهر پويون جاء تي قبضو ڪيائين هاڻي ان جي قبضي ۾ آهي. ها هاڻي سو ان جي ان جي حوالي آهي ۽ تنهن کان پوء گهر جي ڀڃ ڊاهه به اسان جي وڏي ڪئي اٿئي سامان جي هن جي پيٽين جي ٿانون جي ٻڌي وا وڏي ڀڃ ڊاهه ڪئي اٿئي اڃا به ڌمڪيون چڙهائي موڪليو ته مان توکي نه ڇڏيندس مطالبو ته اسان جو حق ٿيو وڃي اسان کي حق کپي اهو اسان ايس پي لاڙڪاڻي کي به اپيل ڪيون ٿا پيا ڊي I جي لاڙڪاڻي کي به اپيل ڪيون ٿا راشد محمود سومري کي اپيل ڪيون ٿا ته اسان جو هي تحفظ ڪرائي اسان جو اسان کي تحفظ کپي. بس منهنجي مڙس سان وڙهيا وري جو ڳالهه ٺري وئي وري جيڪو آ ته عورتن ٿورو ٿڪو ڳالهايو مان چيو ڇو ٿيون هروڀرو ڳالهايو ايڏو ظلم نه ٿيندو آ چي نڪر ڳوٺ مارينداسي پوء به عورتن منهنجي مٿو چڙهت ڪئي ۽ مون کي ڏندڻ پئجي ويا منهنجي ڌيء بيهوش ٿي وئي ٻي به بيهوش ٿي وئي وري مڙدن ڏي انهن چرا مون ڪو مڙدن اهو نه چيو ته هروڀرو رنا تان ڇو وڙهيون آهيو؟ نه رهندو مان کي پٽن سوڌو صابر سومرو، پٽن سوڌو راشد سومرو، قطب سومرو، واجد او ماجد ڪراچي ۾ جيڪو آهي ته اهو به ڌمڪيون چرائي ٿو منهنجي ته توهان کي مان هيئن ڪندم ماريندومانء هيئن ڪندم جيڪو آهي ته منهنجي پٽ جي اول به زبان ڪٽي وئي پوء به ڌڪ هنيائين منهنجون ٽنگون ڀڳئي پوء به اسان ميڙيون کڻي آيا پوء به اسان ان کي معاف ڪيوسين. پوء به گهر مون کي اچي ماريو اٿئين، ڌڪ هنيا اٿئين، منهنجي نياڻيء کي اٿئين، مان کي ماريو اٿئين، پوء به قرآن رکيا، پوء به صابر سومرو مون کي ماريون پيو وجهي. بس غريب آهيون ني تنهن جي ڪري بس انهن جي چڙ تي ڪل پاڻ ۾ آهن، مان ڌاري آهيان. ها جڳهه خالي ڪيو تنهنجي پٽ کي ۾ پسٽول کنيون بيٺو آ نڪرو نه ته ماريندس پوء به منهنجا سامان ڀڳا اٿئي مون کي ماريو اٿئي ڌڪ منهنجي ڌيء کي ڌڪ اٿئي منهنجي ڌيء پاڳل ٿي وئي آ دوائون ڪرائي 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 مان ڀڳي مولم ڏي ڀڳي آن ڊاڪٽرن ڏي چوندا هن جي ڳالهه اسان کان چڙهيل آ هن جي ديماغ جي رڳ ڦري وئي آ. ڇا مطالبو ڪندو؟ بس اسان کي جيڪو آ ته حق ملي.